سرا جہل کنئے و سرا سنبالئے، بلے ننگا چون کنئے؟ آں بلوچ، تو کاؤکے ورئے و راؤکے روئے۔ پہ آوار جتگیں براتاں گپ نہ کنئے کہ ترا پہ وتی ساہ ءَ ترسی۔ گساں بنگرگا گندئے، گپ نہ کنئے کہ ترا لاپ لوٹی۔ ژانگولیں لاشاں گوں ہاموشی ءَ کل کنئے کہ دو روچ گیشتر زندگ بہ بئے، بلے لوگ ءَ رستگیں گہار ءَ چون کنئے؟ تو ہچ نہ گوشئے کہ تو آوار جنگ مہ بئے، بلے سرکار ءِ داشتگیں میر، سردار یا دگہ تپنگی یے، آ ایوک ترا نہ بارت، آ شپ ءَ گوں سلاہ و توپکاں دور کنت، تئی گہاراں ہم بارت۔ اسلام ءَ پیسر جاہلیں عرباں غیرت ءِ نام ءَ جنک پیداک بوگ ءِ وہد ءَ کل کتاں۔ نی ریاست وت تئی جنکاں بارت۔ بلوچ ءِ کرا پشت کپی غیرت۔ بلوچ ہمے غیرت ءَ کل بکن۔ سرا و سنبالی، سرا جہل کن، بلے ننگا چون کنئے؟